ምፅዋን ኣቦታት ብዙሕ ምውሳኽ ኳዓ ከብድ ግን ኣዋና ነገር ያው ኣብቲ መድረኽ ዓቲ ወይኑ ከም ዝገለፎ እቲ ዝተገበረ ኣቀባብላ ንኣና ዝውሃብ ድጋፍ ጥራሕ ጌርካ ይውሰድን ልዕፉ ሉ ሰብ ከንፀርፅርስ ከማርርስ ሕቶ ከቕርብስ መድረኽ ምፍጣሩ ይትረፍ ኣብ ትግራይ ይትረፍ ከምቲ ብፁዕ ኣባ መርሃ ክርስቶስ ዝበልዎ ኣብ ካልኦት ከባብታት እውን ንከምኡ ዓይነት ተተሓስዋ ክምዕብል ኣስተዋፅኦ ዝገበረ ህዝቢ ሕዚ ብሓደ ወይ ብካልእ መንገዲ መድረኽ ተኸሊኡ ወይ ተኣቱን ተባሂሉ መጨረሻ ብናይ ባዕሉ ድልየት ኣይኸውንን ብዝብል መፅኡ ዘረጋገፆ ጉዳይ ስለ ዝኾነ እቲ ዋና ናይዚ መድረኽ ዝትርጉሙ ወይ ንሕና ዝሕሸ ሓሳብ ስለ ዘቕረብና ወይ ዝተፈለየ ስራሕ ስለ ዝሰራሕና ዘይኮነስ ከምዚ ዓይነት ኣብ ናይ መንግስቲ ሓላፍነት ምስ ዘለዎ ሰባት ሓሳብ ምልውዋጥ ዝኽልክል ዝኾነ ይኹን ሓይሊ ዝኽልክል ዝኾነ ይኹን ወገን ተቐባልነት ከም ዘይብሉ ዘረጋግፅ ስለ ዝኾነ ነቲ ንብሎ ዘለና ለውጢ ነቲ ንብሎ ዘለና ናይ ህዝብና ሽግር ተኣኪብና ኩሉ ዓቕሚ ተጠቒምና ናይ ምፍታሕ ምንቅስቃስና ሓደ ዘመላኽትን ሙሉእ ድፍረትን ሙሉእ ጥንካረን ዝፈጥረልና ስለ ዝኾነ ሕዙን ደጊመ ከመስግን ይደሊ። ከምቲ ዝተብሃለ ኣኼባ ዝኽልኸል ህዝቢ ክኸውን ኣይኽእልን። ትግራዋይ ንመሰሉ ዝተቓለስ ህዝቢ እዩ። ልዕሊ ማንም ሰፍ ዘይብል ዋጋ ዝኸፍል ህዝቢ እዩ። ሰው ይትረፍ ምስ መራሕቱ ምስ ካልኦቱ እንተኾነ ክነቕፎም ክወቕሶም ክፀርፎም ውን ስርዓት ብዘለዎ መንገዲ ክፀርፎም እውን እንተኮይኑ መድረኽ የድልዮ እምበር መድረኽ ዝኽልአሉ ምክንያት የለን ዝብል ኩልኹም ዘልዕልኩምሞ ኣብዚ ክውሰድ ዝግብኦ እዩ ዝብል እምነት ኣለኒ። ኣብዚ መድረኽ እዚ ከምቲ ዝበልክዎ ብዙሓት ሕቶታት ተላዒሎም እዮም። ብፍላይ ምስ ከባቢ ተታሒዙ ምስ ከባቢ ምብራቅ ዞባ ብሓፈሻ ዓዲግራትን ዙርያም ብፍላይ ዛላኣንበሳ ኢሮብ ዝብል ከ ዝተላዓሉ ብርክት ዝበሉ ሕቶታት ኣለዉ። ምስ ልምዓት ምስ መሰረተ ልምዓት ተታሒዞም ዝቐረቡ ናይ ኤርፖርቱን ሓዊስካ ተደጋጋሚ ዝለዓሉ ጉዳያት ኣለዉ። ኣብዚ መፅባዕ ንኣትወሉ መድረኽ ክኾን ኣይደልን፣ ግን ድማ እተን ኣግባብነት ዘለዎን ሕቶታት ምምላስ ግን ንሳኹም ኮይና ከም ንሰርሕ ብዘጋጣሚ እዚ ምግላፅ ትግቡእ እዩ ዝብል እምነት ተመነለ። ብኣጋጣሚ ኣበይ ከም ዝበፅሐ ዝፈልጦ ነገር የለን። ዝቐረባ ናይ ኣክሱም ኤርፖርት ንኸፍተሉ ሰዓት እቲ ናይ ኣየር መንገድ ናይ ኢትዮጵያ ኣየር መንገድ ስራሕ ፈፃሚ ኣብ ትግራይ ቀፀልቲ ፕሮጀክታት ዝምልከት ኣብ ዘልዕልዎ ሓደ ከም ፖቴንሽል ተወዳዳሪ ኮይኑ ዝቐርብ ከባቢ እዚ ከባቢ ምዃኑ ንፈልጥ እየ። እዚ መእዚ ስራሕ መእዚ ዝብል ሕና ኩነታት ኣብ መመቸቻውን መጨረሻ ላውንቾ ዝግበረሉ ሰዓት ሙሉእ ናይ ህዝብና ዓቕሚ ንቀሳቂስና ክኸውን ክኾነን ምግባርን ሙሉእ ተሳትፎ ክንገብር ከም ዘለና ይርዳእ እየ። ኣብዚ ዘሎ ምስ በለስ ምስ ገለ ተታሒዙ ናይ ሕርሻ ፖቴንሻል እዚ ከባቢ እዚ ሃርኳት ስራሕ ዝገርም ናይ ስራሕ ባህሊ ዘሎ ህዝቢ ምዃኑ ይፍለጥ እዩ። ኣብዚ ጉዳይ እዚ ኣብ ሕርሻ ጥራሕ ዘይኮነ ሰብ ካልኦት ናይ ልምዓት ስራሕቲ እውን ክነጥፈ ምግባር ዓቕሙ ተጠቒምካ ኣተሓባቢርካ እዚ ከባቢ እዚ ክለምዕ ብኢንቨስትመንት ብካልኦት መሰል ጉዳያት ተጠናኽር ክወፅእ ምግባር ምምራሕ ጥራሕ እዩ ዘድልዮ ምምራሕን ምትሕባርን ዘድልዮ ህዝቢ እዩ። ኣብ ይትረፈብ ዓዲግራትን ኣብ ምብራቅ ኣብ ዞባን ኣብ ካልኦት ክፍልታት ትግራይን ኣብ ካልእ ናይ ኢትዮጵያ ክፍልታት እውን ዝገርም መንገዲ ብስራሖም ብፃዕሮም ዓብዪ ደረጃ ዝበፅሑ ካልኦት ከባብታት እውን ምቕያር ዓብዪ ኣስተዋፅኦ ዝገብሩ ሰብ ሃፍቲ ዝተወለደሉ ከባቢ እውን ስለዝኾነ እዞም ሰብ ሃፍቲ እዚኦም ኣብ ዓዶም መፂኦም ከይሰርሑ ዝኽልክሎም ነገር እንታሃልዩ ምስ ምምሕድራት ተታሒዙ ምስ ቢሮክራሲ ተታሒዙ ክላዓሉ ዝኽእሉ ሽግራት ምፍታሕ ኣድህብና ተሰሪሕና ተወሳኺ ሓገዝ ካብ ደገ ከይተፀበና ብናይቲ ህዝቢ ናይ ባዕሉ ዓቕሚ ብናይ ሰብ ሃፍቲ ናይ ባዕሉ ዓቕሚ እውን ዓብዪ ትርጉም ዘለዎ ስራሕቲ ክስርሑ ከም ዝኽእሉ ፈሊጥና ኣብዚ በዚ መዳይዙ እውን ክስተኻኸሉ ዝግብኦ ነገራት ምስትኽኻል ክንሰርሕ ኣለና ዝብል ሙሉእ ትኩረቱን ጌርና ክሳብ ሰራሕና ኣብዚ መዳይ እዚ ብዙሕ ውፅኢት ክርከበሉ ዝኽእል ከምቲ ኣባ ተስፋ ስላሴ ዝገለፅዎ
هنا هم تزوركو زي نازر زوركو دايت كاتو يدلل كدما عمت كدما عمت كابيلنا ناي تجراي مهارات كاب ملو علم زلوا ناي تجراي مهارات وساتفنا كم تسون زولو مارشال بلانز عينو رود ماب أبزن قد أب عمتن خلت عمتن كسر حزغلو ولا ناي داق محويت سرحتنا ملو ملو كسرح وأي خالفتنا ناي جزيوم من حدار عدمه مسألة قون زخيل بايتا ناي من صاف سرحتكن كنسرحنا تقبلنا زواخنا عمتلو حزون تي استسرح سرح قلتفنا ناو تقوار اتنا كل كوابي زلوس أقا ناو زحشة بركي نمعواي بزخلنا من قد كن مرحو لعلو خلو بستود دبنا حزب من قصغاس بستود دبنا حزبنا كم تطولهم زلوهم لمعات قجلة كنسارة ريولنا لمعات قجلة أو لمعات كوفرو نهزبنا استود دبنا من قصغاس كمرحو كمرحا أم مقوارنا هن نتفسك بأنا استود دبنا حزب من قصغاس كحاسها زلوات حزبون سلا زي الله زرقا قصنا معاتون سلا زي الله كم تستوالت سمون زقل صول معات قجلة زبال أخيرا مخلخال زوفر بخوني ولن أخيرا تفلي حساب أم عفان كوفري ولن لأن خلو قلنا حزبنا عقمي بستود دبنا من قد خنكاساقس أنك سأعيسنا دماء أوشتنا ذلو عقور عقمي نلوتن نلمعتن كو علم قوارزة خلو سرحتي أم سرح قد هو اللو وزون أم نسرحمنا من قصد رح زي خونس خالي ود نوعلو كبل ريفورما بزقورا من قصاص هاتون نزوق متأتينا كنسرحو لزقباء مخانو وزاقات أمز مقلات صبو إذو لنا تبنى مسيد راسو وقات مسيد من أسي تتحيزونا يسرح عدل متأشا قلت تتحيزو ساو حزز جمرنا يمسو عكاري قلز بحالو أو خلو مكاوتات تقرأي كم منقستي كسرحو يقبهم إلنا زغمتنا يوم بكاوين درجة ناوستنا يمزمس أنا قدايته ككم خونتاتو بخلو مكاوتات إذا تمسار سالي شكر زلو مخانس لنردا زواتات يهون ورداتات أبزو قدايزي مولو تغرط غيرو مسرحلو تزل الناس أقا لناهي حزبنا حتى هم ملاسوين ملوك جوسنا نسرح له نتات كنسرح لنا زي المسار صبيو أبزي نازر زر قداي زي أتوهلهم هنات بزحت زي العلو الوات عدل لنا شيء مهون من الوات متقبل نيرو قد نزل لنا جزية أبزو قداي زي منا أسي أب عدم صريحهم كلوت وزخلوا له نتات نمفتر زي سرح من قست بزخوني خل من قد عد كلوت أيضا أبزي كلاري تقولوا نافز قلت سنة كلوا نخل له كم تزبهر زلايو أنا كافتهم بدعمي كم بزقصل النزولهم قدات كم بخون قد أمي نايم مرح عدل كم زرخة بسو حكايم كي ترفه ناي بروتوريا سمع كاب نفرم لعل أربعة مية حاكم كاب تقرأه زيادة بسرعة مفلطة قل يبتع مزحزنكا كاب عد موز أوت راح يوانون زي حشي سرح أو ديساس لزركب زي حشي سرح أو أساس لزركب تزغرون حدا نقرر نيهوتو بتعمه حدا جينا هنا تحت بزقتو من قدي اليمن السعودي أبغى أقبل مكساسون بصفحات زبر كم تفلتوا جرابتنا من أسي ببجزيون نازو ببجزيون نازو درجة من أسي بحال زي رأيلهم كوابتها تفطرهم اللهم هذو تقرأي عرسنا يملوات عقمن هلون بقالسي مس كلهم عين تسألات قتيمو هلونا وزرقة قص حزب خوينن هلون سعان ما رحنتنا نسدتن على داموتن كقولوا مقصر يا أبيك أو جلوة تسافرهم تحلم زموتوا بمعلتو بزعي أربعة سسا درجة ترى قطع مهينة الله سلذي إذا غلطفنا عن عزو ترى مهينة تس متشابلنا تس بتود بمارشال بلان بيلنا نهتم هذا شيء نيسرح عدل الفترة اللي تروح زي كونس لعله كله ما استق على شيء جينا من شيء تيت جنباره أكلوا خفلوا سألاتك مكتس خالة نهيز بتكره هلونا مرقات زي سسع من إسي نهيز راح عدل فترنا كننك أساقص زخلنا مرار حب زي مهامنا مهنيات إن سد أدادا سدتن أدادا موتن زغونا الهنتات كبكة بالدبابي تتلعنا قالنا أتولو نهيزي تقوار أو مقوار رمام سزبنا أخوينا نهيز نصرح اللو مهنيات كهولي أولون نبزبل توسرنا تقبو إزبل أنو تلني بسم رعا مستسكر أنا وزيها هزو عقامة بزح كذي بزح ممسع بزح نا إخلا ما يشكره إلا نبزي
شجرة مثلا وزنور اللي كباب كي ترفع تعمل استترفرف تعمل بزح عينة وجه زي جبر الكباب زي كنا عريز جب أنا بحال كم زلنا هم فلت خلنا لا أنا عاوز ما زيك عزم تحلو مساري بزح ب أي تعيش ما يقول لنا يحزن لنا يحجز وني جد وجه تاتنا عقمنا زي جودون لعلو خلوجن نلمعات نخالوت مثلا قدات نوع له عقمي بزيبت من قد خنقول للناس والجن قلهم زل على الخمونة يتسكار مرعاس قلنا تفعل صغار وزنارة ياو كم تناي عداك حمص بوز قلت هو خالي أهنج يخون كهيلو تتنقنا أبوز قد عايز بحلنا ما عكاوس بوئو أبحلنا كرهم زقبوهم قدات استجاننا وجهتات زسعو قدات تليهم قن زي أمرعون خلنا أمر حتى هاي ما نتون خلنا هاي برسك فلون أبوز قد عايز كرهم عرب زقبوه إيه لازم وصل كاب تقرأي لقاس زمخان فلت يا خلهم كاب تات تقرأي كم أوز أز أ وراي أبو موسى أجن كندا عجامة بركت ولا وجهز وصل الكبابي يلن تولخو مجنان أي مشلنن بس ما دايزون نالوات كرموز قبوم كنا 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 عقوم قبوم بحالتات ولا هلو كرموز قبوم نجارات كرموز لهم زي المسارو صبوا زي لأنه تلني أبزك أبزي مم حدارة مس محدارات تحيزهم زي العلو قدام تلو دك كبابي كنتيباتات دك كبابي مخانم حتيات اللي هو اللي وصلن توانا حتيات دك كبابي مسي مخانم زي تحزيز الأمنة في اللي هزب مقل قال ما أخل قيرو زي سرح بوانا النت نناي هزب حتو ما أخل قيرو نهزبون نفرح زي سرح ما رح زي بلنا مخاني تعبي شكرا مبزحت يوم نعي بزلون كروات وين مساي بزلون بصوت بزلون كروات تمل ميلون كاب مقاله كاب حدا بيتصحفت زمدوم زلزح زلهم تحت النت نت هزبهم زي كونس نت زمدوم سبع جيروم زن كاسع قصو سوات بمبزح أنا زف تر شجر مهانو كل تخلو لهم سو كجبر زقبوز خوني خن لوتي ود عدى بيلها نتبهله ب ب لشي نادلنا سوات نمدوه له غيرنا تزبيت تزين جبر بزخوني خن أو تقرأي زول سب أبزخوني خن خورنا عتقرأي كم حضر مسؤولي هزب كقلقل هزب عقامهم ترقى قامي تولرتي بموال كم زي أروف اللي تيه لعل خلو نهزبي زموصلو نهزبي ما أخل قيرهم زي صرحو ما رحتي ناي مدلا قد داي مخانو يردانيو بازي ما دايزي وعلا بزي قد دايزي دليتو عينت مررتي هالو أدلا يزبال الوت قد ناي قدن كدلين ناي ناي هزبي دليتن ناي هزبي روحان ما أخل قيرو زقبر متعرايات قن ناقدنا نقبر كم زلنا أفزي قاطع مزيم بمقلاز يزي بالأمنة اللن بس سلام تدقى قام تقلس وخي ناس دل زبي لن منم بابزخوني هم بوتان سوام عوسي سلام بزعوة سنة محضار حتوقع سلام كل خلال له أتقام مسلم مكونا كم تزقلس وابزي حلفون الليل نير حد بوتا حد بونا مرجع تسعة شو عتنا تجبره هاي دعاء قور لي كي أسرني بالحدث وإذا من قصة جمرة من قصة قصي بدعاء ناس أو عناية مسجدون كنا خبرنا أيه حمش بمعلت حمش تجزي مسجد سجدت أيه المسلم حمش تجزي تسجد ترجع يا حق تسجد زخلكا ونثاتك في الترخ لله so سلامنا زلينا أملاهم كنا قلقل نخلو له عدل فتر الله بسلام مخنيات سلسخوني سلام عكاب نخل الناس رح يكون نخلو له خلو تحت ذاتنا دعر سلام زموزيو أوزي زعوا سلام أو نزارو لسعات بزعوا بريتوريا ونزارو لسعات ادمي بريتوريا بزنبرة من قصقاس سترعي جيقن النت بزن ناس من قدو بزخوني خل من قد خنقول سيونا ناي هزبنا جيقن النت لعلو خلو هزب عقامة كساب ميج أرشا ودفع عناتوه كستاب ميج أرشا تفرم الله هلو الناس قرأينا من رقاق زخف الواقع بزخون يخون من قد زناشو أكايدا كلو ناولو كإدمي استفتر خينات بناتنا دليت كم زمزة تقيرون كو سد ذلوي مثلني سلام كاب تفتر سلام عاتيتنا حزنا كنك أسئلنا هذا الأمنات ما حزنا تبوي يحمق يسبق هلو أنصار هلو نانا استقبر وفري نمكلغان هزو تقرأي زخف الواقع نزخون يخون سوك التعسو زقباء أيهون تزجبرنا يوم ما خدت خفلنا يا واقع كت عسنا زي هونس حزز جمرنا يا سلام عقينا تمسها سالي حدا جاز يفطر والهونس هاد كم فطر اللي نايلناكن بتذكر تخرت جرنا
بمولو منفس بمولو مدلاو أبز قد دايز هنت فلنا أبز ولجن هلنا كن السماء معلوز قبة قد دايز ولنا تلنا بنات إبنات زخوان يهون هزبي كنا تيدلن قد ما ناي سلام من مارس تاتو توصلوا لساعة زخوف دون قرات كفوتر كم زخولو أو حد حد زي تصفاتنا حلمتاتنا زفاتاتون وزموصلو قد دايز فوتر كم زخولو قم تأتينا راحت بمخفال بتوصلنا درجة جزية بمخفال دم ناي مخفال أقعد أمتات كن وقد خلوا العدل كساب ذهال الوقت زت طلبنا كساب مش أرشا كن أصل كبز قباء كلهم تدقى جامز قلص خمس لزخنة نحن أنت هنا زعاب بريتوريا أنت بال راحة تجري كومبرومايز قبل راحة تجري ندر در زقر زخنة هون من قدي جزء تجري حراز يوسع حزبنا حركة يوسع قتل زقبر زخون هون ذا كايدا كن خطري قبل ننتر هذا كونس بزخون هون قط عمي كم تأيح مسمر تغير كسر زقبو إيش هو ملو مثل عرسو سان حزبنا بزرقة قسم من قدي قندما بعد صوت على لا نوجد شيء نعطوا له هون ثاتو نوجدنا بس خون هون هذا قرأ أحساء إيروب زلام بسا أرياو إلنا نقولهم حزون إذا قد دايزي ناو بتر موت عوات موت وقت كياتنا مس كورة وابتنا بسلام أو من قدي إذا شكر إذا فت حل عدل كساب زهلو وسون زت سانقي قنا زين تقام ولا مهنيات إلنا ناي مش عرشة أيح مسمر خوي نكوس سر زق بوجن زخون يخون ناي سلام من كسر أسنا ربحات قراي زهقر مثل عرسو ساننا ناو حدا جازود زخون كم زق بو نؤ زقبر كلهم عين تسعر تات كن قبر جند الوقت كن خون اللي نازل جند كسمر ولا زقباي زول منته لني أبغى زود دايزي ذكرى كتوعينا بالرزاف غير ما ربعة عام تري حمش عام مزين سلز نور هو أبوي ذكرى يا أي نشودن مشواد خبير خوينو حزين نشودها توصلوا بصبحتو بخالي طاغيت نقرات الرصاص علو جيزيه تودي عاوزي حنت نقر بعلي كده قاقم زخيل مريت تحدثن جيثاتشون شيطم صادقانن تحدثن شيطم صادقانن جيثاتشون شيطم زولو زرالات حزي جمرو بتس حفا من قد بستود بصحف كاوناي بعلي بصوت مجابيت إسران حدن قدم مقبله حلف النت مجابيت إسران جمرو استجمرو فري تايب اللي راح حد زي من هالوقت سوت ترد أوزبل دك أو بتسوي وين تفنى قلت سلزونه وأمشات الحرقينوس هاي علي عدون شيط الله مالتي وبو ناو تهز أي منا مالتي تقر هزب تقرأي زهاب ككبر زمتن سألما أيهون هزب تقرأي زهاب كم خالي وتهز مسنيرة كم خالي عدي تهز مس أبزين حلف أربعة حمش تعمتها تتجروا يا خويني خوصنير كاو خالي من درت هذا مسجد منم أبزا أقول دايزة تليتو نايس ألم وفر تتجورة هذا تجروا إذا هاوني كبري إذا هاوننا كبر كم تزروا هم تسوى عنا يسويلن أستر قامز مدة ونا يسويلن عدل الزول ساعات حد سمت راح يفريده كاو صاي كل زوز مسلو زاروا له لعل خلو جن نايزي هذي استودع محزنا زي لو وقت نجريلن زي الأمنة سلزلنا تروح كافزنا هنسمع زمز أنا لهم لعل خلو تها ذهب الناكوري كي تحسس ذهب الناكوري كي تتأفئ نمجوار زخل حتو خن حتت حلفنا تنوصل زمز أنا لهم مدرخ معنا في الله الله عدز شت سوي لنا بس أنا بزرد أو درجة بزمن قدزي وزح سقعت كهلو النايول أنا شعو أفتح ما هنا تات وينا عد حلفنا عند عرزينا وينا حزز حشة هنا تات وتفطر له عد حلفنا نهول مهنات كهلو أي خيل أنت نايس ألم من قص أسكت نأهم كم زيس ألوكم فلتي نأتي كبر زهاب النهزبي بزخان يخون من قد كس ألو كم زي خل بتقارون سلا زر رجع قصنا أبو زحكي زينا نواخن اللو كم زي خونه وزقعت أم زحكي قص ألكم دالي نأوزي بس إيراب سلمت رأي أسجم مر من قص أسات أو سلمت تايم سلا اللو جلزبي أو بزحت قدات العالم إحنا خلتنا قراتنا أبو سلمت هنا برأي سب أتينا لنا مكلاكيا كم تكال كم تكال نايزات تاسرح كسرح ميليشياتنا مسبروتهم زاتوا اللخونة تاسر كم فتر
مستخل متن أفتكابي كهل زخل من محدار نايجيزاو من محدار نايتقرايجيزاو من محدار أكل زخول كسب زتعيش بس من قد زنخيل تسمع له نايتصيد إسرحتي أفتنفتن يلون ماله تيغونا بفي اللاي تكابي نمكلاك يا تحنجرهم هاتي وزنورو وجنات قص علي ناي هبرت ناي ديموغرافي لوت أنا مقارن بوزح استن قص قصور سلاز غنة أفتن أفتن بوزح شجرات فطر ويفتن مهلاهم نفلتينا ببجزيو ناترا هنا هنا تات نجم جمينا كوناتنا سرايتن كوناتنا سيفيل من محدارن سوات زو كللو مسمى كلاكيا ببجزيو ناترا هوز فتح له هنا تات اللوتي زرنا يو حيلي بوزح جزية شجر زفتر حيلي سلاز غنة عاوز زوج الدايزي منات حيز خامن قص قص أقول له تات حزنا ميديا سلاز غنة بوزح أو زرزر كأطي دلل، أما إذا حتى كواتات نايز أتت حيل ناول بتوصل الدرجة أتول لهنا تصل زرلو، إذا نزفت أرى شجرات نا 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 فتحنا فرزر كونسوليت الجبر اللي نت أنا خروج هنا تات كنر إلا نازولي، أب ملو بوليتيكاوس راح تقل ملي خام متهاوكن لوسن النت لنا، كم تدري وزل هون خالو قدايته أو حتى وقت جزينا نحلفنا أو زوج دايزي توزن ماكسيمم نتي زقت أما عدلات نمزمزرلو عدلون بزح جزيء أي تتأمن علون وزل توصل نايجن أبزح الساعات بفلاي نايس علمتن نايريان ل تمكرو أو قمة أتينا أب معروز قبر منكس قاس بستود دب بزح حشة ودب بزح حشة منكس قاس كل عينة حيلنا وافرنا نصورحو مخانو ملكتات له بزح إنجمنت لنا أفتكابي مسر زل هزمنا نراهول لهم مدرخات فترة لنا أبز كابي زل كل عينة عقمي نزق دايزي بزح حشة من قدي نقبرت سناي تكالات ناي حورات من قصات تكالات من حويسها أسأل نقوله من قصات بركتز ولا قطرون سلزلو ناهزمنا رو حبزر قص من قدرنا مقبر ولا دمقنا وانتقلنا بزح ساقر لهزبي زي كم نسرحه إن كم نقوله أرقصين يحوين إزارم زي كم مقبر وسعي ناهزمنا كبري نمول سلو خالي من قد كله سلزي خيل نازو قدايزي كيمل لسخة مشوارس مشور وارس تقول له عدل كم زي اللي عند عرينا سلن فلت أبز قدايزي ناكل له عام تطعمنا نهتلازمنا كنت ما ببقزي أو أبن صور حمس رعتي إحنا وشتنا نتنكره تان حدقة تقال عنتنا نانا كيز خدو الحونة تاتون سلز فتر ولا وصورو قزي بتعمل زي تعسنا يخون بس مدايزي تجمر من قصاصات تتناخرنا نقص المخانو ملو بملو كاب شجر نسائي كرولو ينخل انتي نقورو ذلنا من قصاص كاب بحيلي كان قاتوين عبزبل اسألنتو كترقاقص عبي فتنا توقعنا وقيتشت نموقاد مسن نقورو من قصاص انتنت عصرقن بزحشة واقان فتصمو ذلنا تقيركو ساري خليو ultimately جن نايم في الصام عقمنا أبز جود دايزي لنا ناي حسابات تمثل فلالي ويقرنا يوم جود تات نجارات فتحنا كم منجستي كم political حيلي عقمنا كله تأميرنا بستود من قد تمرحنا يو كاب تحزي تينا يزلنا بس حشة من قد زي في الصام اللي مهنيات لنا زعار ريفرندم قال زو زوجع كي جاي ريفرندم حب قد تمرس منجستي راح يفكر كيف بس مستمرس منجستي كساوز متس بهز مستمرس أمان قصدي ما تفنا قلتنا كلهم كي تملسوا كل حاجة من قصدي فلت أنا يتقرأ الجزءات كي ترجع قصة زكبر مرس ها ترجم زهلو يهون شعوز زهلو من قصدي شعوز في التر من قصدي عواري فرندم كب ما يتهلو ذي اللي عليه رسول الله ما حد كوابتات رفرندم يفتح جلز الفيدرال مزقروم نعم حرا مرحتهم زقروم زي قلت مرقص هنا أبوز قد عايز حزنها ولا فيدرال من قصدهم طوانا بدهم بيردوي ريفرندم زبهلو قوي خاز فتص أنا قر كم زيله توانا تخرج نحن قورز قبنا نايت كوابي سلام استرجع عهوي نقص الزخ لنا سامج الرشا حقاو من قستي تتعيشوا ناو خلوت زخونة بحزب التمرد من قستي كسر حمز خلو سرحتي مسرح زخ لنا هنا تحت كساب زفتر ناي بريتوريا سمع كم حقا من قستو الناس تيمنا حزنا كنسرح لنا كسر حلكم زولكو سيريس اللي أنا وصلوزي بزعوا معراب يزرب بزعوا سلم ترايا بزعوا إيروب زلام بس أبو زحيل على نزول تخجلي في الأي ميديا ترجع للمدي يجور ولو زي كي يكرم خلالهم حزبنا أسره بزي قدس أبو زخوني يكون فرنع تجري
ኣብ ስቃይ ዘሎ ህዝብና ማዕረክ ሕመና ይግባእ። ማዕረክ ሕመና ጥራሕ ዘይኮነስ ንገብሮ ፃዕሪ እውን ማዕረ ንኩሉ ህዝብና ሓራ ንምውፃእ ዘኽእልና ብሰላም ንኸዶም ብሰላም ንኸዶም እንቅስቃሳት ንኩሎም ግምት ዘእተው ክኾን ክእሉ ኣሎ። ኣብ ገገሊኡ ዋላ ናቕሕረካ እውን ምስ ከፅንቱና ዝመፁ ሓይልታት እውን ምልዛብ ምጅማር ንህዝብና ክሳብ ዝጠቐመ ብዝኾነ ይኹን መንገዲ ካብ ምስራሕ ዓዲ ዘይንዕሉ ኳና በዚ ኣጋጣሚ እዚ ምግላፅ ከድሊ እዩ። ኣብዚ ኣብ ሚድያ ዝረአዩ ሽግራት ጥራሕ ዘይኮኑስ ከም ትኩረት እውን ሙሉእ ግዜና ሂብና ክንሰርሐሉ ዝግባእ ምዃኑ በዚ ኣጋጣሚ እዚ ምብራቅ ስለ ዝመፃኹ ዘይኮነስ ኣብ ዝኾነ ይኹን ቦታ ከይድና እውን ነዚ ጉዳይ እዚ ሙሉእ ትኩረት ክንገብረሉ ዝግበአና። ኣብ ብዙሕ ግዜ ናይ ኢሮብ ማሕበራት ኣለዉ ናይ ኣድቮኬሲ ግሩፕስ ብዙሕ ግዜ ሓሳብ ዘቕርብሉ ሰዓት ብዙሕ ግዜ ዝንጋዕ ገለ ዝብል ነገር ይለዓል እዩ ትኽክል እዩ። እዚ ናይ ምዝንጋዕ ጉዳይ እውን ተገይሩ ክውሰድ ይብሉ ኣብ ዝኾነ ይኹን ኩርናዕ ትግራይ ይትረፍ ልዕሊ ማንም ክበሃል ብዝኽእል ደረጃ ብፀላእቲ ተሃሰየ ንመኸተ ህዝቢ ትግራይ ዓብዪ ኣስተዋፅኦ ዝገበረ ይትረፍ ብዝኾነ ይኹን መንገዲ ካብ ሕጊ ወፃኢ ዝተወሰደት ሓንቲ ጋሻ መሬት ወይ ሓንቲ ሄክታር መሬት እንተልያ ህዝብና ማእኸል ጌርና ዘይንመዋገተሉ እዚ ኣብ ግምት ዘእትዎ ስራሕ ዘይንሰርሐሉ ምክንያት ክህል የብሉን ዝብል ከም ወቐሳ ዝቐረበ ይወስዶ እየ። ምክንያቱም ሚድያታትና ጥራሕ ዘይኮኑስ ንሕና ከም ሓለፍቲ እውን ብዙሕ ግዜ ኣብ ንገልፀሉ ሰዓት ኣብ ቀረባ ኣብ ንረኽቦም ጉዳያት ነድህበሉ ዕድል ሰፊሕ ስለ ዝኾነ እዚ ክእረም ብዝግብኦ ደረጃ ክእረም ኣለዎ ዝብል ውሳዱ ፅቡቅ እዩ። ናይ ተጠያቕነት ስርዓት ተግባራዊ ንግበር ዝብል ሌብነት፣ ናይ ፀጥታ ሽግር፣ ናይ ፍትሒ ሽግር፣ ናይ ሰባት ዝውውር ባይዘበይቶም ገበናት ገሊፅኹሞም ይኹም ሃንግ ገለ ጥራሕ ይኹን ምብራቅ ኣብዞባ ናይ ሰባት ህገወጥ ዝውውር ብጣዕሚ ስፋሓት ካብ ዝረአየሎም ከባብታት ዳርጋ ሰብ ከም ንብረት ዝሽየጠሎም ከባብታት ይረአዩ ብስፍሕ ዝበለ ማሕበርና ውን ኣብዚ ጉዳይ እዚ ዝኣተወሉ ኣይ ባህልናን ኣይምጥንናን ከምዚ ዓይነት ስራሕነት ህዝቢ ዝምጥን ኣይኮነ ህዝቢ ዝመፀ ሰብ ጋሻ ዘተኣናግድ እምበር በዚ ኣጋጣሚ እዚ ናብ ህልም ዝበለ ናይ ባርያ ፍንገላ ዝመስል ናይ ባርያ ሽያጭ ዝመስል ምልክታት እውን ኣለዉ። እዚ ጥራሕ ኣይኮነን ኣብ ሓፂነ መፂ ኣብ ገለ ተልዕሉ ነርኹም ብዙሓት ገበናት ኣለዉ ዝጀመርናዮም ምንቅስቃሳት ተጠናኪሮም ክቀፅሉ እዮም። ኣብዚ ህዝብና እርስ በርስ እናባልዑ እሶም ክህፍትሙ ዝደልዩ ወገናት ብዝኾነ ይኹን መንገዲ ከምልጡ ዝኽእሉ ዕድል ክፍጠር የብሉን። ኣብ ገገሊኡ ናይ ህልውና ሽግራትና ንምፍታሕ ንገብሮ ምንቅስቃሳት እውን ብጣዕሚ እናጋደለ ናብ ዝኸፍአ ክበፅሕ ኣብ ምግባር እውን እዞም ገበናት እዚኦም ዓበይቲ ተስፋፅኦ ዝገብሩሉ ኩነታት እውን ስለ ዘሎ ኣብዚ ዙርያ እዚ ዘለዉ ድኽመታት ክፍትሑ ክእል ኣለ ከምቲ ዝተባሃለ ማሓወርና ክሳብ ታሕቲ ክወፅእ ክህሉ ክእል ኣለ ማሓወር ክታሕታት ዩ ማለት ወረዳ ስለዘይቕበል ስለዘይቕበል ብዝብል ጥራሕ ክግለፅ ይብሉ ብዝተዋደደ መንገዲ ካብ ላዕሊ ክዓ ታሕቲ ዝተመርሐ ምዃኑ ክነረጋግፆ ንክእል ኣለና። ሕዚ ኣብ ገገሊኡ ትሰምዕዎ ምናልባት ናብ ስርዓት ኣልበኝነት ክወስደና ዝኽእል ወረዳ ኣመሓዳሪ ንናይ ህዝቢ ሕቶ ወዲኡ ተጠያቂ ክኾን ዝግባእ ወይስ ንዝኾነ ሓላፍነት ዝህቦ ኣብ ቤት ፅሕፈት ዝተቐመጠ ሰብ ናይ መንግስቲ ናይ ስራሕ ሓለፍቲ ምስ ህዝቦም ክራኸቡ ዝገብርዎ ምንቅስቃስ ኣይ ኣየዋፅእን ኢሉ ክዓግት ዝንቀሳቐስ ሰብ ፈተና ፅላእና ትእዛዝ ካብ ህዝቢ ይቕበልን ማለት እዩ ወይ ናይ ህዝቢ ሕቶ ዝምልከት እዚ ዝበሃል ትርጉም ዘለዎ ምንቅስቃስ ይግብርን ማለት እዩ። እቲ ማሓወር ካብ ላዕሊ ስከዓ ታሕቲ ክህልሎ ኣሎ ማለት ክዕረብ ዝግብኦ ደረጃ ክዕረብ ክእል ኣሎ ማለት እዩ። ሓላፍነት ኤክስተርናላይዝ ዝገብር ንካሊእ ወገን ኣሕሊፉ ዝህብ ነቲ ብስርዓት መንግስቲ ክመርሕ ሰሙን ክኾን ይኽእል እዩ ስርዓት ብዘለዎ መንገዲ ትግራይ ከም መሓደር ዝተጣየሸ መንግስቲ ኣሎ ብውልቂ ዝስምዐና ስምዒት ብዘይገድስ እቲ መንግስቲ ናይ መንግስቲ ስራሕ ተክሰርሕ ናይ ምክልኻል መሰል ዘለዎ ዝኾነ ይኹን ሓይሊ ክህሉ ይኽእል ውድቤ ተወደበስ ዘይተወደበስ ምንቅስቃስ ኣብዚ ክዕንቅፍ ክፍቀደሉ ይብሉ ኣብዚ ጉዳይ ዘለዉ ሽግራት ከመይ ጌርና ኢና ንፈትሖም ዝብል ምስ ህዝብና ኮይና ሪስፖንድ ዘይገብር ናይ ህዝቢ ሕቶ ኣብ ግምት ዘይእቱ ንካልኦት ሓለፍቲ ተገዛእየ ኢሉ ኣሚኑ ካብ መንግስቲ ዝወሃብ ትእዛዝ ስርዓት ዘለዎ ትእዛዝ ማለት እዩ መንግስቲ ካብ ሕጊ ወፃኢ ዝእዝዞ ትእዛዝ ናይ ምቕባል ግዴታ ይብሉን ወረዳ ኣመሓዳሪ ወይ ዞባ ኣመሓዳሪ ስርዓት ብዘለዎ መንገዲ ዝወሃቡ መደባት ናይ ምፍፃም ግዴታ ግን ኣለዉ ክቡእ ኣሎ ነዚ ይፍፅም ዝብል ያው ከምቲ ገለፅ ነበረ
كلجس جبوا كلجس خللو عاوزي نوح حجزي زبا خلنا يلو عاوزي جن قلطيفو متعرايزي كل زرع هايو محور نايم سرع قد هذا كونس نهزبي ربح مع أهل جيرو زي سرح سرحوا أسون خانس لزي أهل حزب محدار خانس لزي أهل قلطيفو زلك سلو خنثات كل خللو زي ببجزيو ببجزيو نافتشنا ببجزيو نافتشنا ده نهزو حتى ملاش زهود رح زصون حلو ملاش زيهود هزو زمار رسواتن بوتان نغيرنا بتاعيو استجف شاف أمبتان زتجم جم مرارحن بوتان غيروا هلا هي فطرنا لو قدم أي عوي عدد نجرنا له السوق هيد جم من قبر قبر لنا كم تستوهلنا أي تتيا أن تقداي بقوله بقوله مداي كرئيس قبائل سرعة زي خبر مش أرشى هزو تقراي بسرعة زناور هزبيو نبزحت شحات عمتات بسرعة زنور هزبي حزي نايج أكا هجي زور قول لخنتات نمفتار سعر عرزو الوقنات آدب متحزق السرح كنسر حمز قبانا أمنين أمس هزبنا أخوينا لي سرح اللو مخناتي لنزي أتي مسي رجح بوليتيكا السوالة أنا أبوتات زوركم أبزح حلفة بمرا كريستوس تراحينا نين راحل تقزي حانتنا قرت راحي إليهم أنا نايبان قستي سرح تافل على يخومي لهم حتى مني ودحري خلت عمت بريتوريا زبها الفرمم من قصة فريسون مصر يوم زبل خصي أولي عليه مقراو جميلو سلذي قبعي أي ساتفن زول خلو مخنيات اللو إن ساتفن زولنا سوات اللو سرعات بزل لو من قدي تقورن نحر قجلة دليت زمالي إلنا أمنا وزينا حوحات إلنا إلنا وزينا نبار حوحات ما نسي حوحات بزولن كقلة سيولن حوحات حالي إبخونز قبو ناي مرج أبور دستخده ناي مزقوا خيري بوزح قيقاتات اللو زقر قرن نائو أي مزقوا زولة سيولن بيت حدش أواد نمي مزقوا استقبر من قس قاسكن نحوحات يخون أوالاتو زقر قرية زولة منتلنا تقاومو نقرونا بس بنازي تقاومو زي بمنساك بحب حبي تيستقبر نقريو ووصر كوميشن نبارات مبزحتي مع كلامكم تعبان زي تقبلوا من قصة سلسلة ورنا تحرق وعي غير اللهم من قصة بحدش خير يزبها الزرواقب عبية معلم تراي فلتر سو من قصة غير طبعاً بتها بريتوريا اسمه مع مسارات أنا قل قليت مسأي لكم وقت هاي خلنا كم تستوعبنا مش فيدر على من قصتي نرى رادع نازل الأمنة اللوم بصوتي ترى رادع أم تمزيم سرعة بزل لهم من قده بكن الرها هون خلينا كأوز أجن من قصتي أفسر حنا هاللوا نحنا تمارسنا لنا مو كساب كاب ورداج عبيا تقبل نتقولن كذا هم محتار زقورة متدواز بحال دفرتكن نسبنا هون يمتنن جيجا أيوة ذكرهم خلوا أما حدار استمد دوا محداري أنا ك ك بالسلام بمرداء كن فتحينا سلزمنا نوح كذا عودر تر أبشم قلنا حلفنا كل عرض جب أم سوات تلا علم لعل عمت كي تتكو نو حجز صنيع حجز واحد حجز واحد أو خالي زوان مس متعرى إذا اللي تقولين متعرى هن قبرنا أبزي ترد أراك اللي يقولون هزب مع خل جير يسرح استل آخر من محدار عين قبل نزبل عقر قرص فتر حيني سرعت حجز خل اللهم بزخون يخ من قد سوين بوت عزنا قرهم أنا سقمت قوس دي مالت برد حجز تخص خف دي مالت يقولن حجن سرعت خبر الله زبل مرقس كم زلنا يرد إيمانة كابناتهم قال يوصل ناو قيتشتن آتوا اللي خونتها تفتر يعني لازم تبقى هي متنين سخون ومبركس إن حدليو زواجة ومبرك من اللي حدليو يا أخلنا معلومن كلنا بدل لنا هم تزولكم وناتهم مخرن معدان قبلي أنا وقع ما لي سيز بهال بنسسر يا أخلني ناو زول الدرجة بس حلو أخو تفادت فينا أنا نزيز أخو أحد قاتينا يعني قلت فينا نكحسوا اللي خونتها تخند خند من داي حزون زامبر زيا نعين نعيد راح يتملكت إلى ز عنكس طوينة كوقص حلفهم أي حماس ماري لهم كدوك تبلوني حزب دوك تبلن خلف اللوزي وزح إذا سكف نجار كم زي سرح راح يهنا نجروك من اللوزي زين خلت تخفل ما رحنا تجلس بعد أنا بناي حساب فلا لا يمهلو وزح تقرأي تجامبر وقرأت تيز ولا نتقبلين بارتات وكوزح خلوا له أو تقرأي حدا بارتي راح ك
بارتون حديو قرون صقام حديو قرون يمن زين بلنا ثالو خل علمو خزر رأينا قرلو كان يتفلا ليز بهالنجر نفتح له من قديو I think تغرد كوه هوز قب فلا لي حزون بتأمين جهنا نفتحه حزون ب ب ب أرك عينا نفتحه نازل نجر تأتينا تراحي تعبي شكر خون صغير سلاز أرك عين تأمين جهنا نجز يقدفنا أو حساب زريان درا درا حزن حزن حزت بوه زل لهم فلا لي هو حنتي at least one فلا لي زملا أو ناي بريتوريا مفرامن زي مفرامن كجب كفرامي نورون زول وجنلو حزب قلت بيفاز وصل ما ندي أنا بفتيري يهونكم بدأ وابي أنا تزخونس أين فرّم خنيرة من قست فريس خادم زا من قست يخون إن أفرستوا هلا إيرخم هاوو كين أنا بالنيرنا أي تقول له سنة هاله سو بزخون يخون من قدر بزول فلالة خالي جن هزوت غراي أبزخون وتخنو صحد لي ناس أنا زحش حسا قريبة شيشايد ما تقايوني ويس أركان زخون أنا قريلو خالي سو تقايو بزول تزقلت سأقام خوني ناو تهتموني بس إحنا نزي سوون بزح كنا جور وريمنا بك أبزأ قد دايزيا أنا زول خواته زي خوينا زول أكيد أي بوجنا أتحس توابتنا ما عندي تكسب تودا كنس أدينا كنس أدينا يخونن إدمي أ بدردر بسرعة بزلو من قدي نقلي زقبو زبال نقرته مزيون شكر بلا نقول كوس أجن حد ود وحد نح كحد ود تفنش الحد وجن جو أجر اللهم من قست خيره تيلو سرعة الونات بدأ وين نكسر لنا مالت زجيجا جاي زيا تكتئرم زجبا كوز أجن حاولنا هم مسرح زخر خلنا نايلن نايس أركان جابي زي مشي لهم بوزح كسكف نايلن أقعد أم استفدت رسل زغنا هز وكسوم يترف نس أركان خالي نشحات زغن جابي يسئني زول من تيلن تحمق كنا أو تحت زول لو أم حداري زفوت روش قرار حق نقدر نقرأكم تايمو حسيوم نيرم دحري دحري خالي سو زارم أنا أورد نمو دحري دحري زارم من مشكر كلنا أنا زي إنجرا يا بريزيدنت النت وزع خالي سرح يولين خالي إنجرا يولين إلى استماع تدخل مغنياتي أم حدار أنا حزين فتنا طلع أنا ما حدار سلزي متى قال لك تغني أنا في الطالب وي هيمانو تبوتات راح يزارو بحال نقرت لي وهيمانو تبوتات يزارو كل الناس غزا كنحز صار كان هما حسا رونيرو فاكر افت مدرخ نايم حماس اللي تلهم تم عبيتون يوم زل ابنتي ولي وانا محيش كار شنط امشي كام كوانا مسار حجرنا بزا منصر زيان كاين فيرسون تولنيرهم حدبو كاين فيرسون زملو مول سوات كيترفه كفت عقمو من لعلي كندينا يقلقلو هندينا يواطئو هندينا يسوي نقدو ما أخل غيرنا سابتنا ململنا ما راح تخلف الرين خلي ثم راحتي تعيمو خلونو قيتاتشو زاقو الدايزي أي فتوى دي فتوى قيتاتشو يسأل أدي يسأل أنا وزيبل تراحت مصرحتهم هزو دليتو يبن نعي زحقو السرح حزتي حيال زموسلوم خالي سابتو هندمان وزحقو السرح يمسرهم صوفتا زرهما أنا قاوي نايم خلق قداي نايز أكسوم قداي كمزي خونت بزخوني هم من قدي بو درجة قلت أول نزول نجار موساد وتصب يزول إنه تلن تحمق كده بزخو ثلاثة بو درجة حدو أخي واس أبالو أنز بالو لو كب كاثوليك هو أفرار بالت زم نهمانو تابو ثلاثة ما بفلاي كده أنا مرة توصف تعرف تر اللو سواد أفتح سوان كتبان لعل ما نم تقرأي تقرأي استوات صوص جور سواد حدك أتعافي أبزخوني خم بوتا نجح ربنا ببوزح جبن زت رتر كنتي وا قال بقى عليه نقركم دلوا زت رتر كنتي وا سلك دويلو أفرار هو نبات أسفاس الله سه أفرار حاس أبزك كو كمالتي هم زعين الدفرت نمني حقوس نهزم عدوا يوكل نزخوني خن حيلي يوكل نزي so شعوتا اينا غيرنا فيديو انا تقرص سب اتلمو هم زينا وطت نتو زول نغير يدلنا وانا خالي راس كنا العل يبلنا نوز مدرخ دي كن غوا يبلنا زخون دراما فطر يبلنا هاتو عدو عدي اكسم عدي شرع عدي زخون ابدل كل ساعات اهي واه كبر خلي شعو كن تم سوات اون ناو چنقه تاتينا هيوت زيسسعه لا كاتوليك مراحي
زغلغل حزب تگراي زغلغلس بحدا حزب تگراي مغلغال كويستشن ابل باك جراوند بزلوسم مفرارح تنغيرو اذا غداي زيها سخم سخم تحشو تسمعو تخونو بزبل زبل بناي معنق افسرح انا خون عبيسم عنقفو ميلو تزازو هو هو مي زبل بصح اي حسون كن نايتي نحشكرنا زفطرنا نحشكرنا كالتشر باهلي بتعم حدا غينيا سلا زغونه زحقوس زمسلم هم زعينت نايت سيق سرحت مسرح سوزي او كل بوتاتات بحدا زي كد زي زي نغالغلون خيل او ايفري وردا مسيزنا هوينا نغورو مقصاص كن تاوانا اغلغلوتو او حشكرنا تمسرته زغونه سوتلي كن علينا هزنا مغلغال ماخل زغبر سوتلي قصلي او او زحتا ايش من لنا أبزي روحة قرايم أخل غير نانسرح بوليتكا فلا لا يبزي قدس شكر يولون بزي حقزي سلز الدقاقب I think أبزي لوت إي ريفورمز بها لحنا وسي اللهم جور روحة سلنا سمعوتها زي خوين تحتو لون زلهم ألدي لوت ما ندخل يمن من أسي بصحفات كم مسلم قطرم تاهم تنيرهم أبزوريا سلطان كعسل زي قبر من أسي تاي من أسي أب مسوات النت زي تتأرطر من أسي أبسلت أنت متى توصل سبات رح كم رست توصلوا هنا تعلم تفتر من أسد من أسيت أبي أبى محدار جمر وردا أبى محدار جمر زخون الرست كم زخون بزحت وردا ما حدرت شيء قروه أنا زفلتهم أسرعت قرأتنا هيت حمق أكل سب زخون خلنا نقرأ منه أبى حمش تتفلالي ورداتات زقول قولوا أبى حد نكف أبى خالق وثان نغيرنا وقول بزح حقتون يتوصلوا كاب عديث من عدير كاب حسان حيلة كونا قبرنا نتغيروا بسوات لو زيك دوك نخلوا ازي ريفور لوت زبال هذه نقدر نقول بر هو حد اكل ودب نهزو تقراي ودب بزغونه كونسل متياش بزغونه وردا محداري كاوسرحو ملعل كفرس يزبل سقات زلوتل اذا فرس بليس ناي هو حد تركار زبل كت زلو وردا داو يتحدي مالك صوت وانا تقولتنا لوت ريفورم غير زبال سب استغانا من غدي نا قرو بزح ساعات نا ورغو تزي خوينو يورغوغ يم بغلب صوتي قال كله يدن قصامي بتغبار كن حزب زغلغلو مرحتي نا قدمي توصلو حزب زغلغلو زلكسلو خنتات مفطار مالتي نا حزب تساتفو زراقص سرعه متكال مالتي خالي نغير يولو حزب تساتفو حزب تقراي تحت تاع اسمو فتحي وهبنا نيرو اينو زنصرزرلو اب كلن غدايات تساتفو منغسات لعلو قصرو منغسات زغير حزبي حزي وردا ما حضرت مقيار ناخودو طابيا ما حضرت مقيار ناخودو زنصرصرو له هناتات يبقى اعمال ديال بوزح استوسو سو ترغم له يلي وسد فوزون حدنتنا بزحلو منغدي حدنتنا بزي خفافل لعلو كله قلنا حزبنا ربحه ما اخل غيرو كسرح زغبو اي زبل مس نتورك مس غلته تحيز قرب بوزحيتو كوتت حنت بوتات تتقفا كل اتا كم كرئات التتر كم دانتيل سوق فرس قلنا حزب زغلغل مراحي كفطر عقم زلو حزب حزب تقراي حوحت حزب زغلغل مراحتي ام فطرهم حوحت زخون هنا غطامي كابنا حزب اجندا حقم افتا ذاتي وا نتورك رسورس نات موغاغسو رسورس نات نعادو عيد ملك سلطان رس غيرهم تصلو له هناتا فطيرنا نيرنا ازي كفتح مغبار كلنا مسزبنا هوينا كنسرح زغبا اي نغر كغبا سرح موانو اي ثينك نسمر له زغبا اي مسلني ابزا غداي زي احزون كدغم لمعات غجله سيلا نارنا هول بزح بزي خونه منقدم اي نردايو لعل كله نلمعات زلعل وداوتات خونه خللهم نات اخيوا زخول خلو وداوتات خوني ولهم اخيوا توز بحال حساب زفرح بزغون يكون منقدي نهزب تقراي بحادي مخالي منقدي خطاكمي تواهيل سلاز وسد سلازي وسد عبزون كلاري تمتع مرحت هاي مانوت بالسلام سعرك تتحيزو تزرون اقرات كم تزولكم مئيو قللتين يا موهان مالت خلتا وجلتات كهلو زخيل قداي سايد معز حماقي نحادي لقفقان حادي سرعة مخبار منقست سرعة كتاكل لمقبار قللتين يا كتغون يتغلو አብዚ ምንም አፈላላይ ሁሉን አይፈል አይ ጌታቸው እዩ ትክክለኛ ህወሓት ጻድቃን እዩ ሽሻ እዩ ትክክለኛ ህወሓት ናብዚ ለይተቶ አባላትና በኸይዲ ስርዓት ብዘለዎ መንገዲ ጉባኤታትና ገይርና ነፅሮ የነፅሪ ግን ድማ አፈላላይና ከባልዕና
كم زي قبة معادونا قصصنا عاوز رفس رفنا عاوز شجرين عاونا أتنا ناي ناي فاكشن مرجح أتيهم سايب تحزن لهم هناك نسوهم أنتم نحنت معلتي أما حدار أما حدار تقولين نفهم تقولوا زي لهم مسجدهم محدارين تقولوا لهم غنياتكم مصابك أنا ويسجدها شو تفلي فارس لزي لهم سرعة كخبر الله يلكم سلطة أم سلام ناكحلو الله يلكم سلطة أفزاقو دايزي أقل قل إذن يكتغنو يتغنو أفزاقو دايزي ناي من قسطة ناي سرح من قسطة خلفو أقل إذن مدوه محدار عين قبل انزبل حدق زي بمحارين يأيو ملسي انتهي حتوه حد ما تميع ناي حتمة درجة سرح تنيات هات ناي دموز حتو يقرومو سرح دو يبولو سأريهم ناتي مانيجر أسيرومس قولي فموز يوم نحار سرح تنيو تي سروت يلو ما بتمت ايه كترونو سرح تنيو تي سروت قل هكو تنت بجاسيان قات وتنت مجمرنو يلو أما حراري استوى على سمو الدوسة أين قبلن إلغا نت زمت أما حراري نمت عنقف سلفت سوء مدرخات تقبر تتخيلوا نايزة تحيل تطعمها زخون زي خون عقر قر كتفتر من قص عسك كاب حق قوة أنا تقول لعلي أزي أبزو قد أزي بزخون يخو من قدر قلت أني زخون يسو كخون يخلن أبزون ما راح تهيمانوت مخرهم معدهم بدم بيردائي أعوذ بالله إذا لكم أقوام ونسب فلتي توانا نقر ناتي حمق نهزو تقرأي ناو سرعة الونات كسات حوف فكاد يقولون ناي بصوتي ناي سلطان دي تقون ببحرين بخالي من قدي زا مباي من يورسا زي الزروة هزو تقرأي ناو حدقا كودقو ناو دحريت كملسنا سلامنا ناو حدقا كودق كزرق كفكاد يقولون كمقيح مسمر كتسمرو تطفينا بو درجة كتنقفوناون قبوكم يزول انو تلني بترقى قام قلص ايو انا وق انا زمرحو انا زجمرو وق ايهلون ايزول هزبنا سلام يدلي ايو اولي علينا سسعانا وق تلي استخالي وقتا كن وقنو كن فتن اولي علينا تسعانا بناتنا دلي ترح سلازي كال بسوعتنا المخفل دروي عاوز يشجروا لي بسلام كفوت حزق بأن نجرجن الصوت أنك أخي تتقمه بعد سوا قال له نعوز يخونه فخران أطول خونه تذكر يا أخ النازل من تلني دقا قام يبلع ثم خير أدمس مجلس كتوس برهان هلا خاص دكنا لو نقولنا نحجز نيرنا حز تلفزيون تريكاس ذا سلام كيت زرقا نفرح حس بتعامل شنو قلهم حدا قشي نام خروني حقهم يوم تنقت ناس سمعت اعتقاد خونن زي خونن بمزرع سلامنا كي زرق ز فرح حزب سلا زلنا نازي حزب سلنا خبر نازي حزب سلنا حلي هنا كنا تيجي لنا نزلنا سلو زي عند اللين سلا زلنا راح سلام كم زي فطر فلتينا استخال متى نقدم علم قدم دبلومات قدم حزب اثيوبيا قدم حزب علم ناتنا نايفتح تو مخانو زرقا بصلو نزي سلاما سلاما من بخونه من قدي محدوثاتنا نمرسو لخونا ثلاثة مسرح قد زكا لنا خلو هنقبرين اترح زيكون نسيز كام مقبار بصعي خالي زحشة من مارس ابلنا نزيب الابنة اللو بزي مساهم مسيز بيغواني هسرحي كي تشودنا زي الحزن كدقم ايه قدم قدادن ناي مشواد عدلو زلو يمسلن حزك هفز بيتحبا نقرير لن لعل خلو قد كم مشوا ديتك من صراحة زي كونس هزبة غاي زهابني زهابنا كبري أكلنا آخر خدتنا أهينا نهزبة غاي حتوم من الله زكاء لنا كله نقبر زكاء لنا كل مسؤاتنا نكفل دلوقتي كن خون لنا زي الأمنات سلا زلني وبزق بزح ترى طارق اللي يقوله نبزي حد نتنا نحلو بس قصة بس قلة تعز وخفاف أنت تقول نقرات كم زلوا يردعي كم أي نت بتعم حد غني كم تدقق من نقول سلنا نهزبي عجامة بستفلة من قد زوسه شجر توعلو كوسر زغل على اللي وصله وانا تقولت ناخد قبر زقبة أنا أب كل كباب تاتقرأي زر شجرات كم يقرنا نهيز تسافر بزر رجاجس من قدي ناي تقرأي ربح بزر رجاجس من قدي حد نتاب حلو بزحلو من قدي نفتحين ناي تسافر ناي ملمع كلهم حتو تاتب كلهم كباب تاتزلو أنا زمت أخلو كباب استفلي سرح كل سرح لك
أو كل كبابات استولد مرحة ونافت كابت زموس الكباب استفل الشرح أنا قريلا حد إنتنا كيزرق بزبل قبوز خونا فتح عوز خونا نايل معاد حتونا ده كنا بيلنا فتح عوز خونا نايل معاد حتو بز خونا هم من قدي كم مغرب زعقت نجر كله يخلي عز خونا هم بوتا عز خونا هم خورنا اعتقرا توانا نجرقل حد إنتنا كنحلو زجورنا نرئي النجرات بمنصر ناي كبابي ربح حاز موصلوا نجرات في اللاي دحور سنف صراحة كسر حزي المراحي كل جزء زي إنها تحاول يسوق زي إنها سرعة سرعة أو زي صراحة سرعون أو سنتان تحاول يكنبر زفتن سلازي نزيد زفكت أرداد أ أبز كبابي قالوا لي وصلن وأنا نتكن حد نتنا كن حلو زخلنا نجر نوسن كمت استوهلا حيل سنتانا مسلي دي آر قلت تحاسهم تقولكم تدي دي آر بزح سرعت تنزلنا ثم بزح قدنا سقبو ناي ريسورس شجر نيرو هذي مفتاح استجمر من قصاصات له أبزخوني هم بوتا أبصراي تساتفو تربح زي خون المهنات كهلو يقولون إن فكت دحر بريتوريا زوج وقدم بريتوريا زوج ونات بارو زوج حزق أرو أرو نجارات نيرم كلتي فينا خلو أبزا قدايزيا ك كتربح زخون المهنات هات مفتر لنا ناي هزبنا ناي سقطت هالشجر أبزي تفتح له ملئنا ناي سقطت حيلنا بالماميت نفرسل له مخنيات يلن كتانا غير المكبار قل ناي برث موتوات ترح غيرنا هم وصلوا لنا جعل كل هزبنا أبزا قد هزئا قلس إنا تحزو سقطت حيلنا نحنا بنقوم رو مرقح نا حدا كي آتو حدا ومخالق من قدي نا وطت كآتو اللي زخير خونتا أموقات خلنا هنسرح مخلال لنا ناي زحق زني فولي سقطت حيلا إيدا لنا مناتي جيغا بقى تايد أهن قبر مسناتو جيغا نتصدف زبير هاي ما نتمر حيدا لنا تتقاقية زي آتي تصرفنا لها تقرم زبير لني يزدالي حيلي ستتاون مسوي زي متقرأي دوز ولا حيلي ستتاكل لنا مسرب حتقرأي دوز ولا حيلي ستتاكل لنا اللي علو خلو قن من قست سرعات كخبر زخولو عغمي زخون لو قالا ونترى ملي كثاو زي الرقاقز وارديا زخون حيلي كلونا هنصرح لنا زي خابتي حزن قورز لنا ناي متياش ناي دي دي آر سرح بوز حزق قاچو نقر قالو تبعلي وسدن زي استقاد لي كورو زمتنو كنكن زقبارو لو زقبو خبري زروح والله هنا تاتم بحقون هدوكي في ناس جمرة من قصاصات عطانا خيرنا كن اتصالينا كم تستوهالة عاوز زي مدرخزي استمحارقو زروحوكو تفلي فنان تفلي زبرات عطا سمعت مدرخنا فترنا كل جزية كنا نطلعين خلنا كن ببدرجة أخوك بورز جوب أمنا جرعتنا مقبار توسخ كل وقت فترة لنا إذا لنا تلني حزون دقاقبنا زي عقمزي بزخون يخون كاسكاس مس يخون بزخون يخون قوس قوس مس يخون حتول لنا مس من قصنا خوينا زين فتح شجر اللي لزم مس حزب سلا زخون ببدرجة أمنا جور مدرختون نزوج متأتينا زلوا ناي تقرأي شجرات ناي تفنقلتنا مملس التفنا كنسرح أو إيروب أو خلوت كوابتات تقرأي أو معراو تقرأي أو خلوت زرقيو نايلو ألا وانت نايم الرقاء صراحتون بزحشة دفرت بزحشة ركارة كنا فتصمم توساق عقم زخونا نايو أو لمعات أو قلت هاد نسورح مسرعتون استود دبنا هزب من قصقاس الرقاء قصنا كساب زخدنا أو وش نازل لو فلالات توساق نايت ركارة منش كاموخان حالفهم ناو زيخونا قيتش تقول لخونتات كنا نموجادون كخلنا يزرعون ثلني حزون مساهم قلنا زين فتح شجر لنا بزول ما الأخذيك حلف دلك كورن موجس سمعتنا يغني اللي تقرأ السعر